ربنا اتمم لنا نورنا واغفر لنا انك على كل شيء قدير. ربنا اغفر لنا ذنوبنا واسرافنا في امرنا وثبت اقدامنا وانصرنا على القوم الكافرين. اللهم اغفر لنا وارحمنا وتب علينا انك انت التواب الرحيم. ربنا اتنا ما وعدتنا على رسلك ولا تخزنا يوم القيامة انك لا تخلف الميعاد. وصلى الله تعالى على خير خلقه نور عرشه سيدنا محمد وآله وصحبه وبارك وسلم. لا اله الا الله. الله سائين سڀني جماعت ۾ خير فرمائي. الله سڀني کي خوش و نصيب ڪري. ٻچڙن جون، پنهنجي اولاد جون، پنهنجي نياڻين جون. الله سائين فرض رکيا آهن، پٽڙا آهن، خير سان انهن جا نالڙا سهڻا رکجن، انهن جي شادي ڪرائجي، انهن جي تعليم تربيت اخلاق انهن کي دين سيکاري، انهن کي علم پڙهائي. انگريزيء جي علم هاڻي ٿيا آهن، اسڪول هاڻي ٿيا آهن، اڳي ته سڀ مدرسن ۾ پڙهندو هو. هاڻي اسڪول به آهي، اسڪول تي به وڃڻو آهي. هي جيڪا جهالت آ يا جيڪو پاڻ ۾ وڙهون ٿا، اهو دين کان لا علمي آ، دين جي خبر ناهي. بس اسان رڳو سمجهيو آ ته رڳو نماز آ، بس ٻيو ڪجهه به ناهي. پر دين مڪمل آ. سهڻا نبي سردار صلي الله عليه وسلم مڪمل دين کڻي آيا آهن. خانگي، بيروني، گهر جو معاملا، ٻاهر جا معاملا، پاڙي اوڙي جا معاملا، خريد ۽ فروخت جا معاملا، نڪاح جا معاملا، ورثو انهي جا معاملا، انهي کان علاوه سخاوت آهي، ڪيترائي اصول آهن جيڪي نبي سائين سهڻي سائين کي اسان کي ٻڌايا آهن. صبر جي متعلق فرمايو، سخاوت جي متعلق فرمايو، درگذر ڪيو، دليون صاف ڪيو، انهن جي باري ۾، سلام ڏيڻ جي باري ۾، سلام ڏيو هڪ ٻئي کي، سلامتي الله جي موڪليو. هو به چوندو السلام عليڪم، تو تي سلامتي هجي، يعني تون خوش، تنهنجا ٻچا خوش، تنهنجو سر خوش، تنهنجو گهر خوش هجي. هو به چوندو ته الله جي سلامتي ادا، تون به خوش رهه، تنهنجا ٻچا به خوش رهن، تنهنجو گهر به سلامت. هن ميل ميلاپ آهي، مٺا کاڌا آهن، رب العالمين سڀ کي خوشي جا کاڌا شل نصيب فرمائي. دوست احباب اچن ٿا، دعوتون دل جي گهراين سان ڪن ٿا، اچن ٿا کاڌو کائن ٿا، اهل بيت سان سهڻو ٻيا به کوڙ فقير ڏسون ٿا جيڪي اهي موقعن ۾ گڏ هوندا آهن، الله انهن کي خوش رکي، آباد رکي. اها محبت آ نه سهڻي. ٻين ذاتين وارا اهو محبت قرب منهنجا سهڻا پنهنجي مرشدن جي خاطر آهي پر مرشدن جون هدايتون نصيحتون ۽ مرشدن جا چوڻ به ته وٺون. قرب محبت اهو چوڻ منهنجا سهڻا سائين جو آکڻ اهو چوڻ آهي منهنجا سهڻا انهي تي هلڻ چوڻ آهي منهنجا سهڻا. رب العالمين توهان کي سدا خوش رکي آباد رکي اوهان جا ويڙها وسائي توهان جا اڱڻ آباد ڪري توهان جون پريشانيون دور ڪري مالڪ جي محبت ۽ نسبت ۾ وقت خير جو گذري منهنجا سهڻا. فقير عرض ڪيو ته سائين تون اسان ڏي هل هل اسان جا اڱڻ آباد ٿئي مان خوش ڪيان. پاڻ فرمايو ته اسان جي به دل چوي ٿي ته جماعت ڏي وڃون ته اسان به خوش ٿيون. ابا پنهنجي پوک جي مٿان ته سڀ ڪو چڪر هڻندو آ ويندو آهي. جيڪڏهن پوک هري ڀري بيٺي آ اناج ۾ ڀري بيٺي آ ته ڪڙمي خوش ٿيندو نه سائين. مالڪ خوش ٿيندو ته منهنجي پوک ڀلي آهي. اهڙي طرح جيڪڏهن جماعت سڳوري پنهنجي مرشدن جي چوڻ ۾ آهي، دين سان آهي، محبت سان آهي، پيار سان آهي، قرب سان آهي، اخلاق سان آهي ته مرشد به خوش ٿيندو نه. هي روحاني پوک آهي سهڻي جماعت جي. منهنجا سائين الله سائين ڪري ته شل دليون پاڻ ۾ ڳنڍيل رهن، شل محبت رهي، شل آباد رهن. ڪس کائڻ فقير جو شان هوندو آ منهنجا سائين. جيڪو ڪس کائيندو آ تنهن کي ڪسر نه ملندي. رب العالمين اسان توهان کي شل پنهنجي رحمت ۾ وٺي شل پنهنجي نگاهه ۾ رکي منهنجا سائين. الله سائين شل خير جا ڄهاڙا گذاري. اڄ دنيا جو پتو ناهي منهنجا بابا. دليون راضي هجن ته اڳتي به الله ۽ الله جو حبيب به اسان سان راضي رهندو منهنجا سائين. چوندا آهن ته بيت الله شريف ڪيڏو شان وارو آ، عزت وارو آ. انهي کي نعوذ بالله استغفر الله ڪو ڊاهي اچي ته ڪيڏو گناهه آ، وڏو تڪليف آ. الله پناهه ڏيندو، الله جو گهر سدا سلامت رهندو. پر صوفي حقيقي چوندا آهن ته بيت الله جي ڊهڻ کان وڌيڪ هن دل جو ڊهڻ وڌيڪ. پنهنجي دل ڊهي پوي. ڪنهن کي بجو ڏجي، ڪنهن کي ٺوڪي گار ڏجي، هن جي دل کي ڏک پهچندو يا دل ڊهي پوندي. تنهنڪري حتي الامڪان ڪوشش ڪجي ته ڪنهن جي دل نه ڏکي. پر جيڪڏهن ڪو اهڙو برادري ۾ يا ڪنهن ۾ ٿي ٿو پوي، وري وس آهه، وسعت آهه، ان جي تلافي ڪرڻ جي ڪوشش ضرور ڪرڻي آهي. جيڪو ڪس کائيندو، الله سائين انهي سان ڪس کائيندو. حساب نه ڪندس. تنهنڪري دعا ڪيو ته شل ڪس رس کائي پنهنجي سائينء سان هلي هيڪاندا ٿيون. الله گهوٽ کي خوش رکي، سدائين تنهنجون خوشيون دائمي ابدي قرار هجن سدائين. والدين ڪنوار جا والدين به خوش رهن. سڀڪو نياڻين وارو آ، ٻچڙن وارو آ. الله سڀن جي نياڻين کي خوش رکي، ويڙها وسائي. جن کي اولاد ناهي انهن کي اولاد ڏي، جيڪي شاديون واديون اڃا نه ٿيون آهن ته الله انهن جا نصيب سهڻا ڪري. فرض آهي پيء تي پنهنجي نياڻي جي پرورش ڪرڻ. پاڻ فرمائن جيڪو هڪڙي نياڻي جو ڪندو، ٻن جو ڪندو، هن جي پرورش ڪيائين، هن کي دين سيکاريائين، هن کي اخلاق سيکاريائين، هن کي پردو سيکاريائين. وڏي جوان ٿي سيهو آهي گهر ۾ پاڙي اوڙي ۾ مٽن مائٽن ۾ ته وري بسم الله ڪري شادي به ڪري ڏنائين. پاليائين نياڻيء کي ته قيامت ڄاڙي سائين ڪريم ٿا فرمائن ته مون سان هيئن ڪندو. ڪهڙو سڀ ڪو ته نياڻي ته پياري آهي سڀ ڪو پالي ٿو پر محبوب جي مهرباني ڏسو ته ڪيڏي آهي. پاڻ کي ڳنڍڻ آ نه اسان جهڙن گناهگارن کي پاڻ سان ڪيئن ڏس ڳنڍڻ ٿا ته نياڻي کي جيڪو پالنا ڪندو هن جي خيال ڪندو هن کي خرچون ڏيندو وڏڙي ٿئي ته وري خير سان شادي جو سايو ڪندو هن کي ڏاج ڏاوڻ ڏيندو اهو ته سڀ ڪو ڪندو پر انهي ۾ سائين ٿو پهچي ته باقي ٻيو ڇا کپي نيت رڳو صحيح ڪري. سائين اسان جا پير سائين بمبئي ۾ به سائين جا فقير ميمڻ جيڪي آهن ميمڻ بمبئي ۾ به آهن اڪثر ڪري ڪراچي ۾ به ميمڻ گهڻا آهن سهڻا سو اوڏهين ميمڻن ڏي سائين ويا ته هن سيٺ هجي انهي سٺي جڳهه ڀلي ٺهرائي اڳي ڇت به مٿي ڪندا هئا گرمي ڇت جي هيٺ نه هاڻي وري هيٺ ٿا ڪندا جيئن اي سي ٿڌي ٿئي. گرمي جو وري سڀ ڪو اڄ وايو منڊل ٿي ويو آهي منهنجا سهڻا. اڳي مٿي مٿي هوندا ها ته سچ ته جيڏي به ٻاهر گرمي هوندي ڪاڙهو هوندو هو پر جهليون هونديون هيون يا پکڙو هلندو هو ٿڌڪار لڳندي هئي ڇو ته ڇت مٿي هئي. 12 فوٽ 13 فوٽ تي به ڇت سائين. هل سبحان الله. سو هن روشندان به ٺهرايا. روشندان به ضروري آهن ته هوا جو گذر ٿئي. هيڏو هيئن ايندي هوا ته در تر ائين نڪري ويندي ته اندر حبس ختم ٿي ويندي. پوء پير سائين بادشاهه هميشه جماعت سان ايندا ته نصيحت هدايت جون ڳالهيون فرمايو ابا هي روشندان ڇا جا ٺهرايا اٿئي؟ چيائين سائين، سائين کي ته خبر هئي. قبلا اوهان کي ته معلوم آهي اهي روشندان انهي جي لاء هوندا آهن ته جاء ٿڌي رهي. ٻاهران هوا اچي، انهي کان علاوه روشني به ته اچي، اوندهه سڀائي ڪم به نه ٿي وڃي. ته سائين انهيء لاء چئي ٿو ته ٻانگ جو آواز هنن منجهون اچي، سياري ۾ ته منع هوندو آهي. ٻانگ جو آواز مون کي ايندو، ٽيپهري جي ٻانگ آ، اڄ ٻيپهري جي ٻانگ آ، انهيء منجهون آواز ايندو، مان سمجهندس. صبح ٿئي آ يا نه ٿئي آ، ته اهو مون کي انهيء مون روشني مون خبر پوندي. پوء اهي ٻه ڪم جيڪي هن روشني جو يا هوا جو، ته اهو ئي توکي مڪتي ملندو. باقي هي سڄي دنيا توکي خيرات ۾ ٿي وڃي، ثواب ۾ ٿي وڃي ته اهو وڌيڪ نه منهنجا عزيز. الاعمال بالنيات مؤمن جي نيت صحيح هجي منهنجا سهڻا. مٽن سان مائٽن سان دوستن احبابن سان ته سڀ ڪو خوش آهي پر مٽن مائٽن جي لاء خصوصن جيڪي وڏا آهن انهن کي ته دل وڏي ڪرڻ کپي، ڪس رس کائڻ کپي. جيئن پنهنجي ٻچن جي مٿان پيارا آهن، ٻچن جي مٿان هٿ آهن، قوم جي مٿان، راڄ جي مٿان اهڙو هٿ هجي، هن جي نياڻي به منهنجي نياڻي آهي، هن جا ٻچا به منهنجا ٻچا آهن، منهنجا سس. اهو سڄو ڪم ثواب ۾ داخل ٿيندو. جيڪڏهن مؤمن ڪنهن جي خير خواهي ڪري ٿو، اهو به انهي جي لاء اجر. جيڪڏهن رستي ويندي ڪو ڊگهر پيو آهي، کڻي هليس. انهي نيت سان ڪنهن کي تڪليف نه ٿئي گذرڻ واري کي. الله سائين ٿو فرمائي ته ٻانها مؤمن اهو تو ڪنڊو پري ڪيو آهي، ڊگهر پري ڪيو آهي، توکي خبر پوي نه پوي، تو نيت ڪئي آهي، مان تنهنجي گناهن واري دفتر مان وڏي ۾ وڏو جيڪو گناهه، جيڪو مک توکي جدا ڪري انهي کي مان پري ڪري ڇڏيندس. سبحان الله. الاعمال بالنيات نيتون صاف ڪيو سهڻا نيتون دلين ۾ مندائي ميرائي نه هجي دليون صاف هجن ڪاوڙ ڪسرون آهن اهي به لهي وينديون جيڪڏهن ڪوشش ڪنداسين وري دل کي صاف ڪري ڇڏبو انشاء الله تعالي ته الله جي رحمت ئي رحمت اوهان جو گهمڻ اوهان جو کائڻ اوهان جو اچڻ اوهان جو رهڻ اوهان جو رستن سان اچڻ اهو سڀ ثواب ئي ثواب آهي منهنجا سهڻا. رب العالمين توهان کي خوش رکي. ٽيم گهڻو ٿي ويو آهي دير به ٿيندي وئي فقير ويچارا چون ٿا اسان تنهنڪري ايڏي دير ٿي وئي آهي پر سهڻا جيڪو ويٺاسين قرب جو الله وٽ قبول آهي. توهان کي الله خوش رکي، سدا آباد رکي، اوهان جا ويڙها وسائي، گهوٽ اسان جو جواني ماڻي شل، آل اولادي کي شل خير، سهڻا سهڻا ٻچڙا اچن، پنهنجي شفاعت شفيع. منهنجا سائين هاڻي بيماريون به معاف، گهڻيون مايون ويچاريون، ڪنهن کي پتي جي پٿري آ، ڪنهن کي ڪهڙي درد آ، ڪنهن کي ڪهڙو سور آ. هي نياڻي جي لاء به توهان به هٿڙا کڻو درود شريف پڙهو مال آ پردو رکي هن جو اوهان نياڻي جو ٻار آ هي ٿيلهي کنيون هٿ ۾ وتي ٿي اسان کي ڏک ٿو ٿئي تڪليف ٿي پهچي او منهنجا مولا آل رسول جي صدقي هن جي اها ٿيلهي معاف ڪر بيماري هن جي دور ڪر پر اسان جيڪي به اسان منجهون آهن بيمار آهن مرد آهن عورتون اهي بيماريون معاف ڪر. خير جو شفا جو وقت گذري، جوانن جي جواني حياتي جو خير هجي، ٻچا جيئن شل وڏي ڄمار وارا اڇيري ڏاڙهي وارا آل اولادي ٿن پٽن پوٽن وارا ٿن. رب العالمين اسان جو عرض اگها آهي هن قوم سان اسان جي قوم سان سڀني جي قوم سان شل ڀلائي ڪندين سائين سڀئي سائين سان شل رهجي اچي پنهنجي مالڪ سان وڏڙن جو خير هجي هم غم قرض سڀئي دور هجن ربنا اتمم لنا نورنا واغفر لنا انک علي ڪل شيء قدير وصلي الله تعالي علي حبيبڪ.